مبارک میاشت رمضان درورا پاک ذکرنا او ختمنا کوا اللہ تجار نماش پکی کنا ورتزار یومینتنا کوا مبارک میاشت رمضان درورا پاک ذکرنا او ختمنا کوا اللہ تجار نماش پکی کنا ورتزار یومینتنا کوا خوبنا پریگد دا یوا مہینا سکیمتی دا گور دا مہینا اللہ تجار مغفرت غوالا ٹولکڑ تیر پسجد مہینا خوبنا پریگد دا یوا مہینا سکیمتی دا گور دا مہینا اللہ تجار مغفرت غوالا ٹولکڑ تیر پسجد مہینا نور دا غفلت لخوب پاس کنا گناہ پرداخ عملنا کوا مبارک میاشت رمضان درورا پاک ذکرنا او ختمنا کوا اللہ تجار نماش پکی کنا ورتزار یومینتنا کوا وقت قیمت کڑا تلاوت کوتل کل قرآن سر الفت کوتل ہر نیک عمل پاویا گن بدلگی پلو بچو تنصیحت کوتل وقت قیمت کڑا تلاوت کوتل کل قرآن سر الفت کوتل ہر نیک عمل پاویا گن بدلگی پلو بچو تنصیحت کوتل قرآن سینی پور خکلک و نسا پا زندگین قدرنا کوا مبارک میاشت رمضان درورا پاک ذکرنا او ختمنا کوا اللہ تجار نماش پاک کنا ورتزار یومینتنا کوام کڑتا حجد پنی ماش پا مزکڑی زارو نیاز دا پک اللہ مزکڑی چمڑی ملی اوخ کی دی پا مخرا درومی رب تا جڑا ہم پر اختیا مزکڑی کڑتا حجد پنی ماش پا مزکڑی زارو نیاز دا پک اللہ مزکڑی چمڑی ملی اوخ کی دی پا مخرا درومی رتا چڑا ہم پر اختیا مزکڑی امین اللہ مندی با او جڑے گا اللہ رحیم دیت سوالو نا کوا مبارک میاشت رمضان درورا پاک ذکرنا او ختمنا کوا اللہ تجار نماش پاک کنا ورتزار یومینتنا کوا